روسیه میگوید که امریکا میخواهد با تأخیر انتخابات ریاست جمهوری افغانستان سناریوی خود را در این کشور اعمال کند. وزارت خارجه روسیه با نشر خبرنامه گفته است که همه چیز بیانگر آن است که این تصمیم زیر فشار امریکا گرفته شده که میخواهد انتخابات مطابق نظرش باشد و روند صلح این کشور را نیز بر اساس سناریوی دلخواه خود طراحی کند. این ادعا از سوی سفارت ایالات متحده آمریکا در کابل رد شده است. سفارت آمریکا در بیانیه تعویق انتخابات را تصمیم کمیسیون مستقل انتخابات افغانستان دانسته است. در همین مورد بیشتر بحث میکنیم، اما چند پرسش: چرا کمیسیون مستقل انتخابات با نقض قانون اساسی تأخیر انتخابات ریاست جمهوری را اعلام کرد؟ آیا تصمیم تأخیر انتخابات ریاست جمهوری یک تصمیم سیاسی بوده است؟ و در نهایت آیا تصمیم تأخیر انتخابات ریاست جمهوری ربط با گفتگوهای صلح افغانستان دارد؟ بیننده های عزیز، سلام به برنامه بازنگاه. با من حارس جمالزاده خوش آمدید. مهمانانم در بحث حاضر آقایان دکتر قادر اسکندری آگاه امور سیاسی، آقای مهراب الدین صافی والی پیشین کاپیسا و آقای جمال ناصر اصولی آگاه امور سیاسی. مهمانان گرامی به بحث بسیار زیاد خوش آمدین. آقای اسکندری، بحث با شما آغاز میکنیم. با این مواردی که در مقدمه گفته شد، روسیه ظاهرا ادعا کرده که تأخیر انتخابات ریاست جمهوری سناریوی ایالات متحده آمریکا به خاطر پیشبرد گفتگوهای صلح است. اما فکر میکنین چرا کمیسیون مستقل انتخابات پذیرفت که قانون اساسی نقض شد اما انتخابات ریاست جمهوری با تأخیر برگزار شد؟ بسم الله الرحمن الرحیم. به اجازه جناب حاجی والی صاحب، جناب اصولی صاحب و دوستان حاضر در استودیو، با باور من که بهتر است کشورهای همسایه از جمله روسیه بگذاره که ما افغانان خودمون در مورد خود تصمیم بگیریم و تصمیم کمیسیون مستقل انتخابات یک تصمیم است که بر اساس شرایط و نیازمندی هاست. کاش سخنگوی کمیسیون می بود که با جزئیاتی را میگفت که چرا تأخیر رفتید برای کار. خب اما باور من ظاهرا آنچه که مقامات کمیسیون مستقل انتخابات ادعا کردند به خاطر تأخیر انتخابات گفتند که نیاز است تا اینکه اصلاحات لازم در کمیسیون مستقل انتخابات بمیان به اساس تصمیم گرفتن تا تأخیر برگزار شد. بنابراین یک تکنیک یا تکنیک نیازمند است برش که اینمی کار پیش ببره. آیا تکنیک از سیستم انتخاباتی شروع میشه یا این تکنیک ها از اوضاع سیاسی شروع میشه؟ فرق نمیکنه. باور من وقتی کمیسیون انتخابات میگه که ما نیاز داریم به زمان هم اصلاحات اعمال بکنیم، هم شرایط مساعد بسازیم برای برگزاری یک انتخابات شفاف و دقیق برای کار. خب با تجربه برگزاری انتخابات که کمیسیون مستقل انتخابات دارن، فکر میکنین تأخیر 3 ماهه میتونه اون همه چالش ها و کوتاهی هایی که در انتخابات پارلمانی بود او را رفع بکنه؟ قطعا اگر همه اینا رو جمع نمیکنه و همه مشکلات مرفوع نمیکنه، یک بخش از مشکلات جمع میشه. اون بخشی که اتهامات وارد هست برای کارمندان کمیسیون، اینا رو میتونیم با جابجا کردن و حذف اینا و استخدام افراد جدید مشکل حل بکنیم. اما یک بخشش مشکلات فردی نیست، اون مشکل سیستم هست. در سیستم ها نمیتونیم شما هر فرد را که بیارین همون اتفاق میفته برش. او رو ما نمیتونیم با جابجایی افراد تغییرات برش بیاریم. حتما باید سیستم تغییر بکنه. در اون سیستم که طرحش از طریق احزاب سیاسی هم ارائه شد، تکنیکرهای بسیار خوبم در طول مدت همین 8-9 ماه آمدن از طریق رسانه‌ها برشون گفتن که ما اگر خب تا اکنون که هیچ اراده ظاهرا به خاطر عملی سازی طرح جریان‌های سیاسی دیده نمیشه. قطعا طرح هست و این طرح به زودی افشا خواهد شد. تا جایی که ما معلومات داریم طرح برای تغییرات کمیسیون اصلاحات هم از طرف دولت هست، هم از طرف نامزدان ریاست جمهوری است که اینا مشترکاً روی یک موضوع کار میکنن که بتونن به یک نتیجه عمده برسن. هیچ امکان نداره اگر تغییرات را در کمیسیون ها نبیارن اینا بتونن انتخابات شفاف برگزار بکنن. همین که به این باور است و قطعا این تغییرات و این تغییرات در داخل خود افغانستان و مربوط خود افغان هاست. پس فکر میکنین استدلال را که وزارت خارجه روسیه مطرح میکنه و ایالات متحده آمریکا را متهم میکنه به دخالت در امور انتخابات افغانستان از کجا منشأ میگیره؟ نه خیر، اونا منشأ کارش در موضوع پروسه صلح با طالبان هست. این شما ایالات متحده آمریکا و دستگاه دیپلماسیش تلاش میکنن که طالبان را به عنوان یک بخش از مردم افغانستان در قالب پروسه صلح وارد حکومت بکنن و این نیاز داره که گفتگوهایی که 40 سال جنگ
در عقب داره نمیشه ما او رو بگوییم در یک ماه در 2 ماه نتیجه خب آنچه که آقای دکتر اینا در خبرنامه وزارت خارجه روسیه آمده اشاره خیلی روشن به مسائل انتخابات کرده. گفته که با وجود آن که رئیس جمهور اشرف غنی و کمیسیون مستقل انتخابات پیوسته اطمینان میدادند که انتخابات مطابق جدول زمانی تعیین شده برگزار می شود، در نهایت تصمیم بر این شد که به تأخیر بیفتد. همه چیز بیانگر آن است که این تصمیم زیر فشار ایالات متحده آمریکا گرفته شده که میخواهد انتخابات مطابق نظرش باشد و روند صلح این کشور را نیز به اساس سناریوی دلخواه خود طراحی کند. ما اگرچه این از دقیقاً متن خبرنامه است که وزارت این خارجه یک روسیه اتهام است که روسا گفته و ما هم زیاد و قدر خوشباور به ایالات متحده آمریکا و آمریکا در افغانستان نیستیم که بگیم حتما اینا تافته جدا بافته از خارجی های دیگه است و برای ما هم اینا خدمت میکنن. خب پیش از این که روسیه چنین موارد را آقای دکتر مطرح کنه، گزارش های شما پیش از این شاهد بودین در رسانه ها که سر و صدای مبنی بر تأخیر انتخابات ریاست جمهوری به نقل از آقای خلیلزاد نشر شد و همچنان حکومت موقت نشر شد که در نهایت امرم رد شد، اما بالاخره دیدیم که موضوع تأخیر عملی شد. ببین تأخیر که از تأخیر منطقی است. من چند تا مورد براتون میگم. اول در 31 عمل اکثریت از مناطق افغانستان هوا بسیار سرد است و امکان برگزاری در کل جای به صورت منظم نبود. و بسیار کار خوب شد که به تأخیر رفتید که عام مردم افغانستان بتونن اشتراک بکنن برای این. موضوع دوم اصلاحاتی که قرار است به کمیسیون اصلاحات به انتخابات به امکان نبود با این فرصتی که ما داشتیم این اصلاحات اعمال بکنیم. دو سوم اگر ما بخوایم سیستم اپدیت بکنیم و به عنوان سیستم بایومتریک 100% بتونیم اجرا بکنیم باز هم ما با فرصتی که داشتیم نمیتونستیم میره اعمال بکنیم و از جمله طرح‌های درشت جریان‌های سیاسی تغییر سیستم انتخاباتی است. با دیار فکر میکنین که این امکان نداره. امکان نداره. این تغییر سیستم یک بحث بسیار جداست. اما با این سیستم موجود اما شفافیت رو دنبالش هستیم. میگم شفافیت پیش بیاد و ما با اساس آرای مردم زعیم خود انتخاب یعنی پس برداشت شما چی است که تأخیر انتخابات ریاست جمهوری ربط به گفتگوهای صلح داره یا خیر؟ من باورم است که اگر پروسه صلح به این حد برسه و به این نتیجه برسه که طالبان به عنوان یک بخشی از وطن و این مردم وارد پروسه صلح شوند، وارد حکومت شوند، کار مثبت و نیک است، حتی که انتخابات به 3 ماه دیگه هم به تأخیر بیفته و ما به اون نتیجه برسیم که افغانستان به صلح برسه. اگر دیدیم که نه ما به نتیجه نمیرسیم و پروسه صلح به این راحتی و به این زودی برای 6 ماه برای 5 ماه به نتیجه نمیرسه، فکر میکنین واقعا کمیسیون مستقل انتخابات بر اساس شرایط موجود چون این تصمیم میره گرفته و اینکه فشارهای از جانب ایالات متحده آمریکا و یا هم حکومت افغانستان موجود بودن؟ خدای په نامه د مجلس قدرمنو ګډونوالو او د ټلویزیون درنو لیدونکو ته سلامونه. ګورئ 3 میاشتې ډېر کم وخت دی. دا هلته کیدای شوای چې روسیې هم نیوکه کړې وای چې اقلا 1 کال یا 1.5 کال ټاکنې ځنډېدلې وای. لومړی خو دغه کمیسیون چې اوس د ولسي جرګې ټاکنې په لاره واچولې دغه 2.5 میاشتې تېرېږي تر اوسه نتایج پاتې دي او 1.5 میاشت به نور هم زه باوري یم چې تېره شي تر څو چې هغه پایلې اعلانېږي. زما په اند په د ټاکنو په دواړو کمیسیونونو کې تغییرات ضرور دي چې راشي تر څو چې وکولی شي ولسمشري ټاکنې پر مخ بوځي. یعنې دغه کمیسیون په دومره کمه موده کې نشو کولی چې دوی دغه ټاکنې پر مخ ویسي یا وکړي. زما په اند باندې د روسیې موضوع کومه چې ده، روسیه هم خپل اهداف لري په افغانستان کې چې دوی پلي کوي. کله چې طالبان دلته په افغانستان کې وو روسیې هیڅ اړیکې ورسره نه درلودې او حتی افغانان به چې هغه خوا ورتلل فکر به یې کوه د لرې به یې غږ کوه چې دا طالبان دي، دې خوا سرحدونه پرې بند کړي. یعنې دوی هغه د مور و د میرې کار کوه د نورو اسیایانو او زموږ د افغانانو سره. هغه وخت هم د طالبانو سره چندان خوند نه و. اوس هم که چیرې طالبان په قدرت کې راغلل بیا به هم همدغه روسیه ترې ګړي، سر به یې درد کوي ترې. بنان د روسیې مسله بیخي جدا ده. پاتې شوه دا چې 3 میاشت ځنډېږي که چیرې د سولې دپاره دغه 3 میاشتې په نظر کې نیول شي. سوله چې په افغانستان کې راځي
زما په اند 3 کاله د نور هم ټاکنې وځنډي. سوله قیمت نه لري. په افغانستان کې افغانان دې ته تږي دي چې سوله باید راشي. یعنی شما فکر میکنین که تصمیم تاخیر برگزاری انتخابات ریاست جمهوری ربط با برگزاری گفتگوهای صلح داره؟ یعنی زه په دې اند یم که چیرې کوم رابطه یا اړیکه هم ولري دا یوه ښه موضوع ده. زه وایم چې 3 کاله نور وځنډېږي د سولې لپاره دا بهتره ده چې هره ورځ موږ سره وژنو. اخوا هم افغانان مړه کېږي او دې خوا هم افغانان شهیدانېږي. نو مسله د امریکا او د روسیې دا دلته بیا هم هماغه د نیابتي جګړې موضوع ده لکه پخوا چې وه د جهاد په وخت کې دوی هماغې ته لار هواروي چې اوس ایران هم رادنګلي دي. نو په لنډه کې که چیرې ووایو د افغانستان د ولسمشري ټاکنو دپاره دغه وخت چې کوم ورکړل شوی ده کم و. دې ته ډېر وخت ورکړي خو چې شفافیت رامنځته شي. تاسو ولیدل چې د ولسمشري ټاکنو کې ځینې تخنیکي مشکلات وو. هغه تخنیکي مشکلات باید وارزول شي او هغې ته حل لارې تیاری شي او هغه حل شي. یعنی کمیسیون مستقل انتخابات به خاطر حل چالش ها و مشکلات موجود چنین تصمیمی را گرفته؟ زما په اند دغسې ده. خب اما شمار از نامزدان احتمالی مجلس ریاست جمهوری نکوهش کردن چنین تصمیمی را و گفتن که در عقب این تصمیم حکومت وحدت ملی قرار داره و کمیسیون این تصمیم به تنهایی نگرفته. زما په اند خبره داسې ده چې د ټاکنو کمیسیون او د شکایتو کمیسیون کوم چې دوی خپلواک دي په خپلو پریکړو کې. دا چې د دولت په دیکته باندې پر مخ ځي دا به د دوی مشرتابه کمزوری ښیي. خب در موارد ما و شما شاهد هستیم که مداخله حکومت در کار کمیسیون های انتخاباتی بوده، از جمله در مورد تجدید نظر در مورد ابطال آرای کابل. ګورئ د کابل د رایو موضوع هغه ملي موضوع وه. که چیرې دغه کار شوی وای د افغانستان د ولسي جرګې ټاکنې کومې شوې د سوال لاندې راتلې ټولې بنان د ملي ګټو په نظر کې نیولو سره دغه کار چې دولت وکړ دا بد کار نه دی کړی او د ټاکنو کمیسیون هم د دې پر ضد د شکایتو کمیسیون پرېکړه یې ونه منله. خب در صورتی که حال موضوع ابطال هم منتفی باشه آنچه را که کمیسیون شکایات انتخاباتی مطرح میکنه که در نتیجه ارزیابی از اینا برخی از نتایج ولایت ها 100% قابل تغییر است. باز در صورتی که نتایج یک ولایت 100% تغییر بکنه باز هم مشروعیت کمیسیون انتخابات زیر سوال نمیره. ګورئ د ټاکنو کمیسیون هغه څه کړي چې کومې رایې چې په شفاف ډول په صندوق کې اچول شوي دوی شمیرلي دي چې احمد و محمود ډېرې وړي. دا چې په دوی شکایتونه درج شوي او د اسنادو سره شکایت شوی دی د شکایتو کمیسیون هغه څېړلي کوم شکایتونه چې د اسنادو سره وو. که چیرې دغسې وشي چې د خلکو درغلي ثابته کړي او هغوی د لیست سره ولویږي دا به یوه ښه موضوع وي زما په نظر. ځکه ټاکنې به لا شفافې کړي. که تغییر راځي په دې کې دا به ښه خبره وي. تغییر باید راشي. ټاکنې باید شفافې شي. دا که د شکایت کمیسیونې کوي او که د ټاکنو کمیسیونې کوي مسئله د شفافیت دی او د ولسمشری ټاکنو کې هم دغه اصل باید په نظر کې ونیول شي. تشکر. آقای صافی شما فکر میکنین که تصمیم تأخیر انتخابات ریاست جمهوری یک تصمیم تکنیکی به خاطر بهبود امور انتخاباتی است و یا یک تصمیم سیاسی است؟ بسم الله الرحمن الرحیم. سلام و احترامات خدا خدمت شما جناب سکندری صاحب، جناب اصولی صاحب و به همه بینندای تلویزیون خورشید تقدیم میکنم. در رابطه با ادعای سفارت روسیه من فکر میکنم که روسیه امروز ما شما میفهمیم که در تقابل تقریبا با آمریکا قرار دارد. این شکی نیست. مشکلاتی که اینا داشتن در سوریه و به همین شکل امروز در افغانستان در مسائل اینا مخالفت یکدیگه خود میکنن. خصوصا روسیه که در این شکی نیست که طالبان را خواست به خاطر یک پروسه صلحی که خودشان پیش کردن و میخواستن که همین پروسه باید به کامیابی بیانجامه. با عقیده من فکر میکنم که تأخیری در انتخابات یا تأخیر 3 ماهی که اعلام شد از طرف کمیسیون مستقل انتخابات این بنابر چند دلیل بود. من فکر میکنم
یکیش عمده ایش است که آقای خلیلزاد مسئله پروسه صلح را پیش میبره. تقریبا این دفعه فکر میکنم که سوم چهارم دفعه ای است که با کشورهای همسایه، با کشورهای منطقه با همین شکل در داخل افغانستان با سیاسیون، با حکومت مذاکره داره و کاش که اگر امی تاخیر بنابر امی به اصطلاح پروسه صلح باشه. من هم نظر هستم اگر این انتخابات ریاست جمهوری خب بر اساس آنچه که کمیسیون مستقل انتخابات اعلان کرده ربط با گفتگوهای صلح نداره، بلکه به خاطر بهبود امور انتخابات است. کمیسیون گفته خود کمیسیون او را ما احترام میگذاریم، شاید بنابر مسائل تکنیکی یا شاید مشکلاتی که یا در انتخابات پارلمانی دیدن در شکی نیست. ما شما شاهد هستیم که در انتخابات پارلمانی این کمیسیون فعلی ما شما متاسفانه مدیریت خوبی نکردن و امروز هم ما شما شاهد عزیزیم که تا حال از کوچی ها و از به اصطلاح نتایج کابل هنوز هم مردم منتظر است. شاید این بخش موضوع باشه، اما عقیده ما اگر فرض محال امی تاخیر به خاطر پیشبرد پروسه صلح باشه، ما کاملا هم نظر هستم که اگر فرض نمیکنه اگر یک سال دیگه هم به عقب میفته، چرا صلح یک نیاز بسیار مهم مردم افغانستان است. خب در صورتی که به هدف گفتگوهای صلح نباشه، به هدف بهبود امور انتخاباتی باشه، در صورت توجیه پذیر است که قانون اساسی نقض شود؟ بله توجیه پذیر است، به خاطر از اینکه اینا نتانستن متاسفانه انتخابات پارلمانی را مدیریت خوب بکنن، کمی ها و کاستی های خود درک بکنن. یک انتخابات ریاست جمهوری بسیار مهم است. خب در صورتی که اینا نتونستن انتخابات پارلمانی را مدیریت بکنن، باز چی تضمین وجود داره که با تأخیر 3 ماه هم میتونن انتخابات ریاست جمهوری به شکل بهتر برگزار؟ من هم موافق نیستم که با همین کمیسیون، با همین کمی ها و کاستی های یا ما شما بریم ریاست جمهوری انتخاباتش داشته باشیم. دایی ضرور است که اصلاحات در هر دو کمیسیون ها باید اصلاحات به میان بیاید و اشتباهاتی که اینا کردن در امی جریان انتخابات پارلمانی امو اشتباهات خود درک بکنن و مسائل تکنیکی که متاسفانه که امو ماشین های بایومتریک اینا پیش کردن و متاسفانه همو هم نتیجه نداد، با ای اگر پای ببرن و اصلاحات بکنن، اگر بنابر امی دلایل جناب جمالزاده صاحب باشه، ما کاملا موافق هستم، گپی خوبی است. و شاید یک مسئله دیگه این باشه که مسئله آب و هوا هم، چرا حمل تقریبا در افغانستان در بسیاری از ولایات سردنشین یا سردسیر بسیار مشکل است که مردم به پای صندوقهای رای بیاید. اگر به این منوال باشه و به امی ملحوظات باشه، ما فکر میکنم که فرق نمیکنه اگر یک 3 ماه تاخیر. تشکر. آقای سکندری، حال بحث را که ایالات متحده آمریکا مطرح میکنه، حکومت افغانستان مطرح میکنه و کمیسیون مستقل انتخابات مطرح میکنه، در هیچ یک ظاهرا تأخیر انتخابات ریاست جمهوری ربط به گفتگوهای صلح نداره در ظاهر قضیه. اما فکر میکنین که در پشت قضیه واقعا ربط داره با گفتگوهای صلح و آنچه را که آقای خلیلزاد انجام میده و آنچه را که حکومت افغانستان و به نمایندگی حکومت افغانستان به تازگی آقای داودزی تلاش‌های را آغاز کرده و رفت به پاکستان؟ و هیچ شک نیست برای از که پروسه صلح به عنوان اولویت اصلی ایالات متحده آمریکا در طول همین 3 ماه اخیر قرار گرفته. استخدام آقای خلیلزاد و فرستادنش به افغانستان، مأموریت آقای خلیلزاد آوردن صلح و آوردن طالبان در دولت هست و یکی از پروژه‌های اصلی ایالات متحده آمریکا است که هیچ کدام ما به این شک نداریم و رسما اعلان کرده، همه مردم هم در جریان هست. تا جایی هم که گزارشات را آقای خلیلزاد از سفرهای منطقه‌ای خودش در حکومت افغانستان ارائه کردن، فعال شدن روس‌ها در حوزه صلح، فعال شدن ایرانی‌ها در حوزه صلح و فعال شدن پاکستانی‌ها در حوزه صلح، همینطوری نشستی که در قطر 2 بار برگزار شد، 1 بار در دبی، 1 بار در قطر، اینا همش نشان میده که موضوع صلح در افغانستان بسیار بسیار جدی است و همه دستگاه‌های دیپلماسی افغانستان و ایالات متحده آمریکا معطوف شده بر آوردن صلح به افغانستان.
بنابراین ما هیچ وقت نمیتونیم برای بگوییم که پروسه صلح بی تاثیر در روند سیاسی افغانستان باشه. اما ظاهرا نگرانی های در داخل افغانستان برانگیخته شده، به خصوص در مجلس نمایندگان افغانستان، این است که حکومت افغانستان به حاشیه رانده شده و ایالات متحده آمریکا از جانب خودش گفتگوهای صلح پیش میبره. چقدر واقعا فکر میکنین این به عنوان یک نگرانی برای حکومت که ادعای استقلالیت میکنه، ادعای حاکمیت میکنه است؟ خب متاسفانه استقلالیت و حاکمیت ما همیشه زیر سوال رفته و هیچگاه ما به عنوان یک کشور مستقل در اوضاع تصمیم نگرفتیم. اما ادعا خب در بحث گفتگوهای صلح چقدر نیاز می‌بینین که واقعا در پروسه صلح دولت افغانستان رسما اعلام کرده آمادگی نشست با طالبان را داره. طالبان رسما در نشست قطر گفتن طرف ما ایالات متحده آمریکا است. ما یک بار مشکلات خود با ایالات متحده آمریکا حل بکنیم، باز با دولت مردم افغانستان ما میشینیم سر موضوع بحث میکنیم. و این یعنی نگرانی اعضای مجلس نمایندگان فکر میکنین در چنین شرایط معجن است؟ مجلس نمایندگان گفته که گفتگو با طالبان در غیاب حکومت افغانستان باید هر چه زودتر متوقف شود. آقای حمدالله محب همین موضوع را از دست دولت افغانستان گفت. دیروز رئیس صاحب جمهور هم در سخنرانی خودش گفتن که ما برنامه صلح در افغانستان حمایت میکنیم، اما مشروط برای اینکه انتخابات ما را به تأخیر نندازه و انتخابات ما را به تعویق نندازه. دستگاه دیپلماسی ما وزارت خارجه افغانستان هم همچنان تاکید بر ازی کردند که باید دولت افغانستان و مردم افغانستان با یک طرف قضیه قرار بگیرن و در پروسه های صلح حضور پیدا بکنن. اما چه که در رسانه ها نشر میشه ظاهرا نیست که حکومت افغانستان طرف قضیه نیست. به تازگی نشستی را که آقای جان کری با وزیر خارجه هند داشت، وزیر خارجه هند هم در دیدار با آقای خلیلزاد گفته که باید روند صلح به رهبری افغان ها باشه. این خودش نشان میده از نظر معارف دیپلماتیک که ظاهرا به رهبری افغان ها فعلا نیست. بله متاسفانه این مشکل بسیار جدی است. من میخواستم مقدمه حرفایی که گفتم از آدرس دولت افغانستان این رو میخواستم ادامه بدم که هیچگاه ما به عنوان کشور مستقل و تیم مستقل از طرف ایالات متحده آمریکا مورد احترام قرار نگرفتیم و این یک از دردهایی است که ما در طول 16-17 سال حضور ایالات متحده آمریکایی را داریم و همیشه در امورات سیاسی و داخلی ما نفوذ فوق‌العاده و دخالت فوق‌العاده داشتن. ای کاش در تمام امورات ما را آهسته آهسته حمایت بکنه که ما بریم به سمت یک حکومت مقتدر، یک مردم مقتدر، یک دولت مقتدر که سر پای خود ما ایستاد شویم و افغانستان رو به نام خود ما بدونیم رقم بزنیم و قلم بزنیم، باز اونا بین از عقبه ما را حمایت بکنن به عنوان یک کشور مستقل. این اتفاق متاسفانه نفتیده و این خلای بسیار کلان قدرت است که ایالات متحده آمریکا در طول 18 سال در افغانستان نتونسته همین موازنه را بین مردم و دولت افغانستان و سیاست خارجی خودش حفظ بکنه. یک بار میبینین ایالات متحده آمریکا مستقیما می از آدرس افغانستان کشورهای منطقه را تهدید میکنه. یک بار میبینین مستقیم از آدرس مردم افغانستان و دولت افغانستان با طالبان نشست میکنه. یک روز میبینین در امور انتخابات مداخلت میکنه. یک روز میبینین نیفهم در امور نشست‌های استخدام‌های سطح کلان رهبری مداخلت میکنن. این یک بار نیست که به ایالات متحده آمریکا اتهام بسته شد. در طول 18 سال اسناد و مدارک معتبر و زیادی از طریق رسانه‌ها افشا شده که ایالات متحده آمریکا به عنوان حامی اصلی دولت افغانستان در امورات افغانستان مستقیما دخیل هست. بنابراین این را هم تقریبا پذیرفته، هم سیاسیون ما در داخل پذیرفتن و هم کشورهای کمک کننده، حتی کشورهای منطقه ایالات متحده آمریکا را به عنوان یک قدرت بالفعل تاثیرگذار و برنامه ریز و تصمیم گیرنده در داخل افغانستان قبول کردن. خب حال مداخله ایالات متحده آمریکا در یک روندی که ملی دانسته میشه و بر ثبات افغانستان حیاتی دانسته میشه، فکر میکنید چقدر میتونه نتایج منفی داشته باشه در آینده؟ به ما از آدرس اقتدار ملی و هویت ملی خودمون وصف بکنیم، ایالات متحده آمریکا به شما متهم است و نتونسته اینمی هویت به دولت افغانستان و مردم افغانستان بتن و اینا رو به عنوان اصل قضیه پیش بکنن به قضایا. اما طرف دیگه قضیه هم ادعای طالبان و این 4-5 مورد را که اینا در نشست قطر، در نشست دبی مطرح کردن، تقریبا تصمیماتش مستقیم برمیگشت به ایالات متحده آمریکا. مثلا شما ببین یکی از خواسته هایشون به رسمیت بخشیدن دفتر قطر بود که اینا گفتن. موضوع دومی که اینا مطرح کردن کشیدن از لیست سیاه بود.
که این باید ایالات متحده آمریکا تصمیم بگیره که طالبان لیست سیاه برای یا نبرای بر این قضیه. موضوع سوم خروج نیروهای ایالات متحده آمریکا، اما تقویمش که باید اعلام بکنن در چی مدت زمان چی نیروهای خود چقدر میکشن، بازم ربط داشت به ایالات متحده آمریکا. خب این موضوع که موضوع چهارمی که حکومت افغانستان هم که ربط داره. چهارم موضوع بمبارد طیاره‌های بی‌سرنشین ایالات متحده آمریکا و در موضوع طالبان. این 4 موضوعی که مطرح کردن، هر 4 موضوع مستقیما ربط داره به سیاست خارجی ایالات متحده آمریکا و تصمیم‌های ایالات متحده آمریکا. هیچگاه در اونجا مطرح نکردن که حکومت موقت در افغانستان شکل بگیره که ما وارد این سیستم سیاسی شویم. اینجا اگر مطرح میکرد باز مردم افغانستان و دولت افغانستان در اینجا مطرح بود. بنابراین این 4 خواسته ای که از طریق رسانه‌ها افشا شده هر 4 تاش مستقیما برمیگرده به ایالات متحده آمریکا. خب بر اساس آنچه که نهاد پژوهشی آمریکایی رند نشر کرد، در اونجا چیستی نظام ظاهرا مطرح بحث است و آنچه که در میان ایالات متحده آمریکا، حکومت افغانستان و طالبان بحث شده، به احتمال زیاد بحث حکومت موقت مطرح میشه در نتیجه موفقیت گفتگو است. در نشست اول که در دبی بود، هیچ یک از نماینده‌های افغانستان اینجا حضور نداشت که این موضوع مطرح میشد. حتی سلام رحیمی به عنوان رئیس دفتر رئیس جمهور، اینا به عنوان ناظر نتونستن قبول بکنن در جلسه دو طرفه بیان اونجا حضور پیدا بکنن و صرفا گروه طالبان با نماینده‌های ایالات متحده آمریکا نشستن و جلسه 3 روزه را به 2 روز ختم کردن. اینا حتی روز سوم ادامه پیدا نکرد، جلسه به هم خورد، هر کس رفتن به طرف خودشون و موضوع منتفی شد برای قضیه. و خواست دولت افغانستان برای بود که حداقل در حاشیه نشست با نماینده‌های مردم افغانستان و دولت افغانستان صحبت بکنن که باز اینا حاضر نشدن و استدلال خودشون از طریق رسانه‌ها این کردن که ما صرفاً موضوعات را خواستیم که ارتباط مستقیم به ایالات متحده آمریکا داشت و ربطی به مردم و دولت افغانستان نداره. ما بعداً می‌خوایم این صحبت کنیم. تشکر. آقای اصولی، موارد را که آقای سکندری مطرح کردن واقعا میتونه توجیه بکنه که حکومت افغانستان در حاشیه باشه، چون مواردی که مطرح میشه میان طالبان و ایالات متحده آمریکاست و ربط به حکومت افغانستان نداره؟ از ما پاند طالبان باید د لومړی ورځې د افغانانو سره ناست وای. دوی باید بین الافغاني مذاکرات ترجیح ورکړی وای. امریکا هم د افغانستان د غمیزې یوه مهمه برخه ده. امریکان د هم وای، افغانان د هم وای، درې اړخیز جرګې د پر مخ بیولی. مګر دا چې اوس د امریکایانو سره دوی ناست دي او وایي چې لومړی ستونزه د امریکا سره حلوو او بیا راځو د افغانستان د حکومت سره یا د نظام سره کینو، دا توجیه نه لري. په لومړیو کې دوی باید افغانان د دې جرګو او د دې ناستو د دې مجلسونو یوه برخه ګرځولې وای، ځکه په نهایت کې هم دوی راګرځي او د افغانانو سره به کینی. ستونزه د افغانانو ده او افغانان یې باید حل کړي. درېیمګړی امریکا راغلی ده، دا چې خپله طالبانو راوستې ده هغه وخت کې چې بن لادن دوی ته سپارلی وای، بن لادن یې د افغانستانه شړلی وای، ستونزه نه وه بلکې خپله دوی راوستل. امریکایان افغانستان ته راوستل، جګړه یې پیل کړه ورسره او تر نن هم دغه جګړه روانه ده. قرباني دواړه خواوې افغانان دي. اوس هم باید طالبان په دې پرېکړه کې جدیت وښیي تر څو چې افغانان یا د افغانستان نظام او یا حکومت د دې جرګو او د دې مجالسو یوه برخه شي. خب از روز اول ما و شما شاهد هستیم در رسانه ها که همواره گروه طالبان در خبرنامه های مختلف رد کردن گفتگو با حکومت افغانستان و حکومت افغانستان یک حکومت دست نشانده خواندن. ګورئ که دوی دا خبره کوي، د دوی څخه هم که دا سوال دا پوښتنه مطرح کړو چې تاسو د چا سره اړیکه لرئ، یعنی که دوی ځي د امریکایانو سره خبرې کوي د سولې، نو د افغانستان حکومت باید لاړ شي بیا د اسلام آباد سره وغږي، د مشهد سره او د ایران سره وغږي، بیا د مسکو سره وغږي. بنان د دې خبرو دپاره اوس توجیه نه برابرېږي. طالبان نه غواړي سوله وکړي. که سوله یې کولی نو دوی به مستقیم ډول د افغان حکومت سره ناست وای او خبرې به یې پیل کړې وای ورسره. طالبانو ته د اسلام آباد څخه ویل کیږي چې تاسو د افغانانو سره مه کینئ. اصولی فکر نمیکنین که به کشورهای منطقه هم
جرأت زیر داده که به گونه مستقیم با طالبان رابطه تامین بکنن. به گونه مثال به تازگی طالبان رفتن به تهران نشست را داشتن و پیش از او هم به مسکو رفتن نشست داشتن بدون حضور حکومت افغانستان. ګورئ په پخوا کې که چیرې پنجاب د طالبانو سره مرستې کولې، دوی ته بارود او اسلحې او ډوډۍ او اوبه ورکولې، په اوس کې ورسره ایران شریک دی، په اوس کې ورسره مسکو شریک دی. دوی په یو لاس د طالبانو تحریک پر مخ بیایي د دې دپاره چې دلته د امریکا ته ستونزې جوړې کړي، او یا هم په دې مورد چې دلته د افغانستان دغه اوسنی نظام هم ړنګ کړي، لکه څنګه چې پخوا کلونو کې مجاهدینو دغه کار وکړ. دوی په هغه وخت کې هم دولت تسلیم نه کړ. ډاکټر صاحب شهید د بینسیوان هغه د روغې جوړې مسله چې وه، په هغه وخت کې ورته وویل چې دوی دې راشي مجاهدین او موږ دولت ورته تسلیموو، خو پاکستان ورته وویل دغه کار ونه کړي. آقای اصولی، یک پرسش جدی دیگه که مطرح میشه ظاهرا همواره هم ایران هم روسیه و کشورهای دیگه که با طالبان ظاهرا رابطه دارن میگن که ما تلاش میکنیم تا زمینه گفتگوی طالبان را با حکومت افغانستان فراهم بسازیم، اما با تجربه‌ای که از ناملایمت‌ها و جنگ نیابتی این کشورها در افغانستان داریم، فکر میکنین که واقعا اینا هدفشان همکاری در روند صلح باشه و یا اینکه بهره برداری از جنگ نیابتی است؟ نیابتي جنگ 40 کاله کې چې په افغانستان کې پیل شوی، قرباني بیا هم موږ تاسو وینو، موږ تاسو یو افغانان دي. دغه هیوادونه چې اوس هم د سولې پروسه کې او یا هم په جګړه کې لاس لري، دوی خپل پلانونه پر مخ بیایي، دوی خپل ملي ګټې ساتي لکه څنګه چې پخوا کې وکړل. همدغه روسیه په افغانستان یرغل وکړ، د افغانستان اور یې بل کړ، د همدې اور څخه وتښتېده مسکو ته. امریکایانو هم همدا کار وکړ، دغه خوا هم د دولت د وخت د دولت پر ضد باندې څومره پیسې مصرف کړي، تجهیزات یې ورکول مجاهدینو ته. کله چې دلته دولت ړنګ شو، دوی هم همدغه کار وکړ، دوی هم لاړل خپل امریکا ته، سره څوک یې پرېښودل، افغانان سره پرېښودل، افغانان یو بل ته پښې سره ورته کړی، افغانستان یې کنډواله کړ. بنان دوی د خپلو اهدافو او د ملي ګټو په خاطر باندې دلته هرې مسلې ته لاس اچوي. افغانانو ته څه پکار دي؟ افغانانو ته اوس دا پکار دي چې نور د نیابتي جګړې ته پای ورکړي او یو بل ته قناعت سره ورکړي چې سوله مهمه ده، سوله د افغانانو اصلي غوښتنه ده. دغه سوله د امریکا په لاس کې کوي، نو باید موږ تاسو هم همدغه کار وکړو، لاس سره ورکړو او د امریکا څخه که د سولې او د جګړې کلي غواړو، دا هم یوه خبره ده. ما که موږ تاسو سره کینو او جوړجاړی وکړو، نو بیا امریکا ته هم حاجت نشته، مسکو ته هم حاجت نشته دی او ایران ته هم. فکر میکنین که واقعا اجماع منطقه‌ای در بحث گفتگوهای صلح شکل گرفته باشه و این نشست‌هایی را که طالبان در ایران، روسیه و ادعایی را که هند مبنی بر سهمش در روند گفتگوهای صلح داره، این نشان دهنده شکلگیری یک اجماع منطقه‌ای باشه؟ کاش که اجماع منطقوی صورت بگیره و یا صورت گرفته باشه، متاسفانه. اما خبر خوبی است که امروز در رابطه تلاش میشه که با ممالک همسایه، خصوصا که اینا در مسائل بسیار دخیل هستند، با اینا صحبت های صورت میگیره و وعده های میسپارن که شاید بتانن که طرف مقابل آماده بسازن که با مردم افغانستان، با دولت افغانستان در مذاکره بشینن و برای از این مشکل یک حل را تدارک بکنن. اما به سوال شما که اجماع منطقه بسیار ضروری است. ما صلح را تنهایی از یک طرف فکر میکنم که امروز او مسئله افغانستان حال تقریبا که 3 سال یا 4 سال قبل شکل داشت، به او شکل حال نیسته. حال ما شما ببینیم که طالبان کاملا روابط با همسایه های ما به همین شکل، با ممالک گلف و با ممالک حتی با روس رابطه های را ایجاد کردن و امروز اگر این ممالک که دخیل هستند، زی دخل هستند در قضیه افغانستان، قناعت داده نشوند در پروسه صلح یا در حل موضوع افغانستان، فکر میکنم که ما شاید یک صلح تحمیلی یا یک صلحی که
دوامدار نباشه داشته باشیم که متاسفانه شاید جریان دیگه صورت بگیره و ما این مشکل برای یک وقت دوامدار داشته باشیم دیگه. بناهن ما کاملا هم نظر هستم که در این رابطه باید امو به اصطلاح اجماع منطقوی، اجماع به سطح همسایه ها و حتی اجماع به سطح قوت های بزرگ در دنیا باید به میان بیاید که تا ما بتانیم یک صلح پایدار، یک صلح دائمی را در کشور خود داشته باشیم که دیگر همسایه ما طوری که دوستا لطف کردن همین روز بود که از بودن یا از وجود طالبان در افغانستان همیش شکوه داشت، همیش نگران بود. حتی ما به یاد داریم که قوت‌های نظامی خود در سرحدات افغانستان جابجا ساختند در وقت. این یک ترسی بود بر از اینا، یک تشویشی بر از اینا بود. به همین شکل ایران حتی قوت‌هایش در سرحدات افغانستان، در غرب افغانستان در حالت آماده‌باش بودن. اینا تقریبا 3 قل اردو را یا لوا میگن، 3 لوا را اینا جابجا کرده بودن که شاید یک مشکلی بر از اینا ایجاد شود از طرف افغانستان دیگه. بنان این اجماع خوب است، باید اجماع ما داشته باشیم. تشکر. به سطح همسایه ها و به سطح منطقه. تشکر آقای سکندری. میخوایم بحث جنبندی بکنیم. با در نظر داشت مداخلاتی که از طرف کشورهای منطقه در بحث صلح وجود داره، به عنوان راه حل مدیریت گفتگوهای صلح فکر میکنین که چی کارهایی باید اقدام شود و انجام شود از طرف حکومت افغانستان؟ هیر ما بخوایم نخواهیم، هیر ما اگر یک جنبه سیاسی بتیم یا جنبه منطقه‌ای بتیم، کشورهای منطقه جمع کشورهای دونر و تمویل کننده افغانستان برای آوردن صلح در افغانستان نقش بسیار بسیار کلیدی داره. من به صورت خلاصه نام میبرم، تحلیل نمیکنم برای شما. مشکل بین پاکستان و هند، مشکل بین عربستان و ایران، مشکل بین روسیه و امریکا، باز همینطوری رابطه های نسبی بین اینها نشان دهنده است که تمام قدرت نمایی ها و مانورهای سیاسی و نظامی اینا شده افغانستان و اینا از طریق گروه های تروریستی و از طریق گروه های تندرو در افغانستان میان مانور نظامی میتن و اینجا با دستگاه های استخباراتی خودشان میخوان کارهای کلان کلان را انجام بدن و مردم افغانستان بیشترین آسیب ببرید. حالا ما اومدیم برعکس قضیه کردیم، در طول 18 سال جنگ کردن اینا بین هم. حالا میخوایم اینی پروسه رو برعکس بریم، میخوایم پس صلح به میان بیارن. وقتی ما در طول 18 سال گفتیم که کشورها همیش دخیل است در جنگ افغانستان، امروز میگیم پس در صلح هم تاثیرگذار است در افغانستان. اینا میتونن برای آوردن صلح در افغانستان تاثیرگذار باشن. روسیه قطعا در اینجا در اواخر نقش خوب بازی کرده در مقابل بازی‌های ایالات متحده آمریکا و خودش به عنوان برنده اعلان میکنه. پاکستانی‌ها در مقابل اینجا نقش خوب بازی کرده و اینجا خودشون برنده اعلان میکنه. خب همه کشورها به یک نحو نقش بازی کردن. حال کشوری که میتونه اینا را مدیریت بکنه و کلش منسجم بکنه روی ثبات افغانستان، او فکر میکنین گزینه‌ای که در حال حاضر ایالات متحده آمریکا است مناسب است یا اینکه حکومت افغانستان بیشتر نقش داده شود؟ ببین ما فکر میکنم که مخالفت ما با ایالات متحده آمریکا به سرحد نیست که توافق ایالات متحده آمریکا و به نتیجه برسه و بر نهایی بکنه که ما مخالفت بکنیم برسیم قضیه. ما هیچ وقت با این تصمیمات ایالات متحده آمریکا مخالفت نتونستیم و نمیتونیم این تصمیم اینا بگیرن. بنابراین بهتر است به وجهه و شخصیت و سیاست خارجی ایالات متحده آمریکا بستگی داره که ما افغان‌ها رو چقدر ارزش میدیم، چقدر قدر بکنن، چقدر با عزت با ما برخورد میکنن که در تمام پروسه های که با طالبان و گروه های تروریستی دارن افغان‌ها رو شریک بسازن و ما با یک نتیجه برسیم که از شر این جنگ و بدبختی نجات پیدا بکنیم به عنوان یک برادر، به عنوان یک انسان حداقل در کره خاکی زندگی بکنیم. تشکر. آقای اصولی، راه حل شما چی است؟ زما پند په پاکستان هغه فشار چې باید راوړل شوی وای را نه وړل شو. زموږ سوله او جګړه د پاکستان سره ده. که پاکستان وغواړي په افغانستان کې سوله راتلی شي. د پاکستان نه موږ دا سوله نه غواړو چې تاسو موږ ته سوله راکوئ، بلکې هغه تروریستان چې دا یې په اسلام آباد او پنجاب کې روزي او افغانستان ته رالیږي د هغوی مخه دې ونیسي. امریکا د فشار پرې راوړي په اسلام آباد تر څو چې وتوانیږو یا پاکستان توانېدلی چې د خپلو تروریستانو مخه یې نیولي.
یعنی چنین تغییری در سیاست پاکستان فکر میکنین هنوز رونما نشده؟ هیڅ داسې څه نه لیدل کیږي. تر اوسه هغه فشارونه چې په کار دي چې امریکا یې په پاکستان راوړي هغه نه دي راغلي. ډېر واړه فشارونه یې تر اوسه ورکړي دي. پاکستان اوس هم خپله لوبه کوي د امریکا سره. پاکستان اوس هم د افغانستان سره خپله لوبه کوي. پاکستان اوس هم د نړۍ سره خپله لوبه کوي. درواغ وایي، په سترګو خاورې ورشیندي. اوس هم همغې جګړې ته ببوزی وایي، همغه اور خورئ. افغانستان ته هم همغه اور رالیږي، هندوستان ته هم همغه اور ورلیږي. تر هغې چې پاکستان په صادقانه ډول امریکا فشار را نه وړي، دا سوله ناممکنه ده. دا سوله په افغانستان کې نه راځي. اصلي ځای پاکستان دی او اصلی جړلې په پاکستان کې دي. تشکر آقای صافی. نتیجه گیری شما؟ در نتیجه گیری من یک دو چیز عرض میکنم که اولتر از همه طالبا باید به این بفهمند که جنگ راه حل نیست. چرا؟ در 18 سال راه حل نظامی را ما تدارک نکردیم و حالا هم یک طرف هم برنده نمیشه. بهتر است از جنگ بگذرن و با خود افغانای خود. حکومت افغانستان امروز یک حکومت قبول شده است. با حکومت افغانستان باید مذاکرات بکنن که تا این مشکل بین خود افغانا حل شود. دو، خود افغانا مهم هستند. افغانا باید دیگه مسائل شخصی و مسائل خرد و بزرگ خود کنار بگذارن، برای آوردن صلح تلاش فردی حتی بکنن. سه، همسایه های ما باید بدانن که جنگ تنها در افغانستان اگر تداوم پیدا بکنه باقی نمیمانه. شعله های ازی حتما همسایه ما را میگیره. بنان بهتر است که از این فرصت خوب استفاده بکنن، پروسه صلح را حمایت بکنن تا خدا بخواهد که مشکل دیگه برای دائم حل شود. تشکر. سپاسگزار هستم مهمانان گرامی از حضورتان و بیننده های گرامی از شما هم تشکر که تا این دم بیننده بازنگاه بودین. تا برنامه بعد، الله نگهدار.